اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ غیر قانونی طور اتے بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی قبضے، ریاستی دہشت گردی اور تحریک آزادی کوں دباݨے واسطے مذموم بھارتی ہتھکنڈیاں دے خلاف کل جماعتی حریت کانفرنس، دوئی آزادی پسند جماعتاں، تاجر برادری اور سول سوسائٹی دی اپیل اتے اڄ 8 بجے تھیں 9 بجے تک احتجاجی بلیک آؤٹ کیتا جا رہیا ہے۔ حریت رہنماواں سݨ آکھیا ہے کہ مودی حکومت دی طرفوں 5 اگست 2019 کوں کیتے ڳئے غیر قانونی اقدامات، کشمیریاں دی شناخت ختم کرݨے دے بھارتی ہتھکنڈیاں دے خلاف اے بلیک آؤٹ کشمیریاں دی مزاحمت دی علامت ہوسی۔ محکوم کشمیری عوام بلیک آؤٹ they ذریعے بھارتی حکومت کوں پیغام ݙے رہن کہ او 5 اگست دے بھارتی اقدامات کوں یکسر مسترد اور اپݨے بنیادی حق خود ارادیت دے حصول واسطے جدوجہد جاری رکھسن۔ اڄ دنیا بھر وچ جارحیت دا نشانہ بݨݨ والے معصوم بچیاں دا عالمی دن منایا جا رہیا ہے۔ کشمیری بچیاں کوں مقبوضہ کشمیر وچ خطرہ لاحق ہے۔ کشمیری خواتین اور بچے مودی دی زیر قیادت بھارتی حکومت دے غیر انسانی فوجی محاصرے دا سب تھی بڑا شکار ہن۔ بھارتی فوجیاں دے مظالم نال جسمانی اور نفسیاتی طور اتے سب تھی زیادہ متاثر کشمیری بچے ہوئن۔ مقبوضہ کشمیر وچ گزشتہ ست دہائیاں تھی بالعموم اور تن دہائیاں دے دوران بالخصوص سینکڑاں کشمیری بچے بھارتی فوجیاں دے ہتھوں شہید ہو چکے ہن۔ بھارتی فوج دی طرفوں مہلک چھریاں دے فائر نال سینکڑاں بچے اپݨی بینائی جیسی نعمت تھی محروم ہو ڳئے ہن، جبکہ طلباء و طالبات سمیت ہزاراں بندے زخمی بھی ہوئے۔ 1990 تھی بعد ہزاراں بچے اپݨے والدین تھی محروم ہو چکے ہن۔ بھارتی حکومت دی بے رحمی اور سفاکیت دا اس تھی بڑا ثبوت اور کے ہوسی کہ سب تھی زیادہ کشمیری بچے اپݨے گھراں دے بجائے بھارتی جیلاں وچ اپݨا بچپن گزار چکے ہن۔ میڈیا رپورٹس دے مطابق جنوری 1989 تھی 31 مئی 2021 تک بھارتی دہشت گردی نال مقبوضہ ریاست جموں کشمیر وچ 22,926 خواتین بیوہ اور 1,07,819 بچے یتیم ہو چکے ہن، جبکہ 5 اگست تھی بعد گرفتار کشمیریاں وچ کئی بچے بھی شامل ہن۔ بھارتی فوجیاں دے ہتھوں 1989 تھی اڄ تک 95,791 لوگ شہید ہوئے، جنہاں وچ 904 کشمیری بچے بھی شامل ہن۔ مقبوضہ علاقے وچ پرتشدد محاصرے اور تلاشی دی کارروائیاں دے دوران بھی کشمیری بچیاں کوں نشانہ بݨایا جا رہیا ہے۔ کشمیری بچے اپݨی اکھیاں دے سامݨے اپݨے پیاراں کوں بھارتی فوج دے ہتھوں شہید اور تشدد دا نشانہ بݨدے دیکھ کے زندگی بھر دے صدمات تھی دوچار ہو جاندے ہن، جیڑھے انہاں دی زندگیاں اتے بہت زیادہ منفی اثرات مرتب کردے ہن۔ بین الاقوامی میڈیا دے ذریعے بھارتی فوجیاں دی طرفوں کشمیری نوعمر لڑکیاں اتے مار پیٹ اور بجلی دے جھٹکیاں سمیت تشدد دے استعمال دی مختلف تفصیلی رپورٹس بھی وقتاً فوقتاً سامݨے آ چکی ہن۔ ایجھے حالات وچ عالمی برادری کوں مقبوضہ کشمیر دے بچیاں دی حالت زار کوں فراموش نہیں کرݨا چاہیدا ہے اور کشمیری بچیاں کوں بھارتی جارحیت تھی بچاݨے واسطے دنیا کوں اڳے آݨا چاہیدا ہے۔ دریں اثنا بھارتی ریاست جھارکھنڈ دے شہر بکارو وچ ست بندے گرفتار کیتے ڳئے ہن، جنہاں تھی 6 کلو یورینیم برآمد کیتی ڳئی ہے۔ یاد ہوݨا چاہیدا ہے کہ رواں سال 5 مئی کوں بھارتی ریاست مہاراشٹرا وچ ݙوہاں بندیاں تھی 18 کروڑ روپے دا سمگل شدہ یورینیم برآمد کیتا ڳیا سا۔ بھارت وچ یکے بعد دیگرے ایجھے واقعات دا ہوݨا اس ڳل کوں ظاہر کردا ہے کہ بھارت ایک خطرناک ایٹمی ملک ہے اور بھارتی ایٹمی ہتھیار غیر محفوظ ہتھاں وچ ہن۔